بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيد المرسلين ثم أما بعد. كنت أسف على الغياب الطويل لشحال ما لحت شي فيديو نظرا للظروف الشخصية. إذا إن شاء الله غنستمر عاوتاني ونرجعو نحطو فيديوهات. إذا رأيت أنه نبدي إن شاء الله بهاد الدرس هذا هو لي نومبر كومبلكس. دونك سي دون لونسومبل سي. الوغ أول حاجة غنتفاهمو هاد الدرس هذا وعنده بزاف الإيجابيات وشنو الجديد اللي جاب لينا. أول حاجة هو لو نومبر إي في الدرس هذا إي كاري إيكال موان زان. هاد إي كاري إيكال موان زان يعني موان زان هو إي كاري. C'est quoi l'ensemble C? L'ensemble C, c'est l'ensemble R plus I, l'ensemble R. D'accord? Et l'ensemble C, le variable اللي فيه هو c'est Z. هذا c'est un nombre complexe. Z égale A plus IB. نحاول نشرح باختصار، نحاول ما نطولش عليكم في الشرح. Alors هاد A عنده سمية و B عنده سمية. A s'appelle la partie réelle de Z, B s'appelle la partie imaginaire de Z. Et on écrit la partie réelle de Z égale à A et la partie imaginaire de Z égale B. D'accord? Par exemple, Z égale 3 plus 4i. D'accord? Alors la partie réelle de Z c'est 3 et la partie imaginaire de Z égale à H 4. Alors je trouve la partie imaginaire c'est le coefficient de i. Ou fait مضروب i. Et de mesure que la partie imaginaire est 4i, donc la partie imaginaire c'est 4, le coefficient de i. Par exemple, il y a un nombre complexe nombre complexe Z égale 5 moins 6i. Donc la partie réelle de Z dans ce cas-là c'est 5 et la partie imaginaire de Z c'est moins 6. Donc la partie imaginaire هو le coefficient de i. La partie réelle هو 5. Alors ناخذ exemple آخر. عندنا مثلا Z égale 3i. Alors Z est un nombre complexe عنده سمية, elle s'appelle imaginaire pur. Donc la partie réelle de Z c'est 0 et la partie imaginaire de Z c'est 3. Donc ما كاينش réel, كاين غير l'imaginaire. Alors il s'appelle imaginaire pur. Très bien. وهادشي كله يعني هذا اش كنسميو عنده سمية, كتبان عنده سمية, c'est la forme algébrique. On note FA. Forme algébrique. Donc شنو هي forme algébrique s'il vous plaît؟ هو اش تكون عندي الريال بوحدها والايماجينير بوحدو. اذا غنحاولوا ان شاء الله نتكلموا على فورم الجبريك ونشوفوا الحالات اللي عندنا كيفاش نقدروا نلقاو لا فورم الجبريك. عندنا بريسك 5 ولا 4 ديال الطرق باش تلقى فورم ب5 ولا 4 الحالات. ناخذ مثال اول. عندنا مثلا Z égale 4 plus 7i sur 8. هذا Z مثال اول. مثال ثاني عندنا Z égale مثلا 3 plus 4i sur 2i. مثال ثالث نسميه 2. مثال ثالث Z3 égale مثلا 5 plus 6i sur 6 moins 5i. مثال الرابع Z4 égale 2 plus i sur 3 plus 3i. Alors عندنا ثلاث امثله هادو غنشوفوا كيفاش كنلقاو لا فورم الجبريك. alors واش هادي فورم الجبريك؟ هادي سي با اون فورم الجبريك. علاش؟ حيت لا ريال ما كاينش بوحدو, ليماجينير ما كاينش بوحدو. او دون سو كا اش خصنا نديرو؟ كنشوفوا هذا علاش مقسوم. alors كنلاحظوا بان هذا ديفيزي بار ان ريال. الا كان ان نومبر كومبلكس ديفيزي بار ان ريال كنديرو لا séparation. هذا sur هذا sur هذا. Donc Z1 égale 4 sur 8 plus 7 sur 8i. Donc Z1 égale 4 sur 8 c'est 1 sur 2 plus 7 sur 8i. Donc Salina Z1. Donc la partie réelle de Z1 c'est 1 sur 2 et la partie imaginaire de Z1 c'est 7 sur 8. إذا شنو هي لا remarque هنا؟ إلا كان واحد nombre complexe divisé par un réel اش كنديرو لا séparation. Donc شنو الفرق بين Z1 و Z2؟ Z1 divisé par un réel mais Z2 divisé par imaginaire pur. Alors نشوفوا في هاد الحالة هادي اش خصو يدار. عندنا
Z2 égale 3 plus 4i sur 2i. Alors, est divisé par imaginaire pur. حاولوا تميزوا بين Z1 ou Z2. Z2 il est divisé par imaginaire pur. Dans ce cas-là, on va multiplier par i. علاش on va multiplier par i؟ حيت قلنا في الأول ديال الفيديو أن i carré égale moins 1. D'accord? Alors, اش غنمشي نديرو هنا؟ غنضربو في i هنا ونضربو في i هنا. Donc Z2 égale 2i fois i, c'est 2i carré. D'accord? 3 plus 4i, le tout fois i. غادي نشرو هاد العجب هذا ونلقاو Z2 égale 3 fois i c'est 3i, 4i هي plus 4i carré, ها i carré هي moins 1 avec 2 c'est moins 2. D'accord? Alors i carré قلنا شحال هي moins 1 غتولي Z2 égale 3i moins 4 sur moins 2. واش لاحظتي ملي كنضربو في i كتولي هاد الحالة هادي كترجع بحال هاد الحالة هادي. دونك حنا اش قلنا كنديرو لا séparation. دونك نديرو لا séparation. Donc Z2 égale هذا sur هذا c'est moins 3 sur 2 fois i. هذا sur هذا c'est plus 2. Donc Z2 égale من الأفضل من الأحسن نديرو الريال et l'imaginaire والثاني moins 3 sur 2i. i عندك الحق سوا تحط هنا سوا تحط هنا بحال ما كاينش problème. Donc la partie réelle de Z2 c'est 2 et la partie imaginaire de Z2 c'est moins 3 sur 2. Donc سالينا. Alors, اشنو كنلاحظوا هنا الله يستر عليكم كنلاحظوا بان اذا كان عندنا ديفيزي باغ ان ايماجينير بور كنضربوا هنا فوا اي اون فا ميتي باغ اي هنا ونضربوا فوق فوا اي اين فوا كنضربوها في اي كتحول هذه بحال هذه وين فوا كتحول بحالها كنديروا لا سيباراسيون. الوغ بالنسبه Z3 هنا Z3 égale 5 plus 6i sur 6 moins 5i. الوغ الله يستر عليكم ترددوا الماء مزيان. هنا كاين اللي غيقول لي مسيو غندير لو كونجوغي نقول لك صحيحه مي كاينش حاجه محسن من الكونجوغي اللي هو اش اون فوا كو هاد الغيال اللي شفتو مزيان ولا موان ايماجينير تحت نيسبا او ليماجينير اللي كان الفوق ولا هو غيال تحت واضح مزيان. دونك شنو كنلاحظوا الا كان فيما تشوف عندك الغيال اللي كاين في النيميراتور ولا موان ايماجينير في الدينوميناتور ou bien et l'imaginaire ديال numérateur ولا هو الغيال في الدينوميناتور هاد ان هو نيميراتور دي سي دينوميناتور بسط مقام. الا لاحظتي ان الغيال اللي كان عندي الفوق ولا هو اش موان ايماجينير اي ليماجينير اللي كان الفوق هو اش هو الغيال من الافضل ومن الاحسن دير ليا فاكتوريزاسيون par i. Alors, chez la factorisation par i, nous exemple. Maintenant, j'ai 3 plus 4i. Pendant la factorisation par i, quand on i هنايا, هاد l'imaginaire quand on كيف ما هو, وهاد الريال كنبدلو ليه le signe ديالو نلصقو عليه i. Donc c'est moins 3i. Exemple آخر, علاش لا 10 moins 7i égale i facteur. اشنو قلنا l'imaginaire كيبقى كيف ما هو, donc c'est moins 7. هذا كنبدلو ليه le signe ونحطو عليه i. D'accord? Exemple الأخير مثلا moins 9 plus 18i اش غنديرو ايكال اشنو قلنا غنديرو يلا قلنا ان ليماجينير مالو غنخلو كيف ما هو تري بيان او الغيال غنبدلو ليه لو سين ديالو ونلصقو حداه اي. داكوغ الوغ فين كنديرو لا فاكتوريزاسيون كنديرو في النيميراتور الونزي غنشوفو هنايا اش قلنا دونك زد 3 ايكال في غنديرو فاكتوريزاسيون عندك شي ديرها لي الفوق والتحت ديال غير في النيميراتور. الوغ اون فاكتوريز باغ اي اون نيميراتور تولي عندنا شحال تولي هذا قلنا يبقى كيف ما هو دونك 6 هذا كنبدلو لو سين ديالو نلصقو عليه اي sur 6 moins 5i. Qu'est-ce qu'on va on peut simplifier هذه مع هذه donc z3 égale i وهذه حسن من لو كونجوغي. الوغ z4 اش نديرو z4 و z4 بحال z3 نون بلو شكون الغيال هنا 2 ماشي هو هذا ليماجينير هو 1 ماشي هو 3 دونك هنا on est obligé de faire le conjugué. إذا إن شاء الله الفيديو القادم إن شاء الله غنتكلم على الكونجوغي بإذن الله تعالى. نستودعكم الله الذي لا تضيع ودائعه والسلام عليكم ورحمة الله وبركاته.